إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا خاتم النبيين، وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه. بعد از خدا بزرگ توئی، قصہ مختصر۔ ایکو بند کر ݙیو تے آواز بالکل صاف کر ݙیو۔ اللہ جل و علا دی حمد و ثنا، آقائے دو عالم، نور مجسم، شفیع معظم، حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات والا صفات تے درود و سلام دے نذرانے پیش کرݨ توں بعد عرض خدمت ہے کہ بندہ حقیر پر تقصیر نے تہاݙے سامݨے رب ذوالجلال دے کلام مجید فرقان حمید دے چوتھے سپارے دی ایک آیت مبارکہ دا کجھ حصہ تلاوت کرݨ دا شرف حاصل کیتے۔ دعا ہے مولا لم یزل میکوں حق سچ بیان کرݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ کریم ایں آیت مبارکہ تے اساں سارے کوں کما حقہ عمل پیرا ہووݨ دی توفیق عطا فرماوے۔ عزیزان محترم، اللہ رب العالمین دی بارگاہ وچ دعا گو ہیں۔ کریم رب ساݙے بزرگ، ساݙے بھائی حاجی عبدالغفور صاحب دی مغفرت فرماوے۔ اللہ پاک انہاں دی قبر کوں نور علی نور فرماوے۔ رب ذوالجلال انہاں دے بیٹے جناب حضرت قاری محمد امجد علیم صاحب کوں اور مولانا محمد مرسلین صاحب کوں کریم رب صبر جمیل عطا فرماوے۔ اساں سارے دی حاضری اللہ رب العالمین قبول و منظور فرماوے۔ ہݨ اے تہاݙے سامݨے میݙے برادر طریقت حضرت علامہ مولانا جناب غلام قاسم چن باروی صاحب بڑا ہی عالمانہ اور بہترین خطاب بیان فرما کے صحابہ کرام علیہم الرضوان دی عظمت، جلالت، شان و شوکت بیان فرمیندے پئے ہن۔ کریم رب انہاں دے علم اچ، عمل اچ، عمر اچ برکتاں عطا فرماوے۔ عزیزان محترم، اللہ رب العالمین نے قرآن کریم دے اندر ارشاد فرمائے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ۔ اے ایمان والیو، رب کنے اونویں ݙرو جیویں ݙرݨ دا حق ہے۔ توجہ ہووے تاں اڳلی ڳالھ کراں چا۔ محبت والے بندے ماشاءاللہ بڑے ذوق نال سݨدے ٻیٹھے ہاوے۔ تے ہݨ وی ایویں ذرا ہمت فرمیسو، توجہ میݙو فرما ٻہسو۔ آخر تک اچی آواز نال سبحان اللہ۔ اللہ پاک نے کیا فرمائے؟ میں کنے اونویں ݙرو جیویں ݙرݨ دا حق ہے۔ یعنی اے ݙو نمبری نہ ہووے۔ میں تے رب کنے ݙرداں، میں اللہ کنے ݙرداں، کوڑی مریندے آہدے اللہ کنے ݙرداں، چغلی کریندے آہدے اللہ کنے ݙرداں۔ اے حسد تے بغض کینہ ہر رشتہ دار نال ونڄائی کھڑے آہدے رب کنے۔ شراب آپ پیندا کھڑے، بٹھا بݨوا کے لوکیں کوں، بٹھا بݨا کے پکا کے لوکیں کوں وچیندا کھڑے، رب کنے ݙرداں۔ روز ٻنے پٹی کھڑے، ہولے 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 وگھا زمین دا گھدا ہس تے ہݨ چار مرلے اتے جو تھئی پئی ہے، کھتر کھتر کے ٻنے اڄاݨی رب کنے۔ رس ڳئے وے یار۔ توجہ ہووے تاں اڳلی ڳالھ کراں چا۔ اے وستی ساری کوں برباد کیتی کھڑے، نہ اپݨے دی عزت ݙٹھی، نہ پرائے دی عزت ݙٹھی، اڄاݨی رب کنے۔ روز عدالتاں تے کچہریاں بھراویں کوں چاڑھی کھڑے، اڄاݨی رب کنے ݙرداں۔ او کیڑھا کیڑھا رولا پٹوں؟ رب جو فرمائے، حق تقاتہ، میں کنے اونویں ݙر جیویں ݙرݨ دا حق ہے۔ یا تاں اے آکھݨ چھوڑ جو میں رب کنے ݙرداں، تے یا وت ݙر اونویں جیویں رب دا ݙرݨ دا حق ہے۔ اے چغلی، جھوٹ، غیبت، حسد، شراب نوشی، نشہ، بدکاری، رشوت، سود، جوا، انہیں سارے کمیں کنے باز آ ونڄ، انہاں کنے ہٹ ونڄ، ول ݙرݨ دا حق ادا تھیسی، ول توں ہک نمبر مسلمان تے کھرا مسلمان ہوسیں۔ عزیزان محترم، ݙرݨ دا حق کیا ہے؟ مختصر تعریف وی علماء نے بیان فرمائی ہے۔ علماء کرام نے فرمائے کہ رب کنے ݙرݨ دا حق ادا کرݨ اے ہے کہ جیڑھے کم کنے رب تیکوں ہٹکے اوندے نیڑے نہ ونڄ، جیڑھے کم دا حکم ݙتے سی اوں کنے دور نہ ونڄ۔ اے رب کنے ݙرݨ دا حق ہے۔ عزیزان محترم، بڑے حیران تھینے ہیں یار۔ ہک پاسوں رب دا اے فرمان ہے کہ میں کنے اونویں ݙرو جیویں ݙرݨ دا حق ہے۔ اللہ پاک نے ساکوں پیدا کیتے، اماں تے ابا ݙتے نس، زمین ݙتی اس، جائیداد ݙتی اس، اہل خانہ ݙتے نس، گھر ݙتے نس، کاروبار ݙتے نس، نوکریاں ݙتے نس، اولاد ݙتی سی، عزتاں ݙتے نس، عزتیں کوں سلامت رکھے سی۔ اللہ پاک نے کمی کیڑھی کیتی ہے؟ رب آپ فرمیندے، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اگر تساں میݙا نعمتاں ڳݨنا چاہو، تہاݙے دماغ، تہاݙے حساب کتاب، تہاݙے کیلکولیٹر، کمپیوٹر، ہر شے فیل تھی ویسی، میݙا نعمتاں ڳݨ نہ سڳسو۔ اتنا عظیم رب، اتنی شان والا رب، اتنا احسان فرماوݨ والا رب، او ہک پاسوں آہدے میں کنے اونویں ݙرو جیویں ݙرݨ دا حق ہے، تے اساں مسلماناں دی حالت اے ہے، اساں چار پیسیں دی خاطر ایمان ویچ ݙینے ہیں، چار پیسیں دی خاطر اپݨا ضمیر ویچ ݙینے ہیں، اساں چار پیسیں دی خاطر جناب قرآن کریم دی گستاخی تے بے ادبی کنے باز نہیں سے آندے۔ جو مسلمان ہن، پروں چار پیسے گھن کے پرلیاں دے آکھݨ تے قرآن پاک دے اتے معاذ اللہ پیشاب کیتی کھڑن۔ مسلمان ہن، پرلیاں دے آکھݨ تے اور غیر مسلم دے آکھݨ تے چار چھلڑ گھن کے قرآن پاک دے اتے نجاست لائی کھڑن۔ پرلے کنے پیسے گھن کے آقا صلی اللہ علیہ وسلم دا گستاخیاں کریندے کھڑن۔ پرلے کنے پیسے گھن کے حضور دے چار یاراں دا گستاخیاں کریندے کھڑن۔ اݙوں پیسے گھن کے، چھلڑ گھن کے حضور دے صحابہ کوں بھونکدے کھڑن۔ اݙوں چار پیسے گھن کے اہل بیت مصطفیٰ دا گستاخیاں کھڑے کریندن۔ اݙوں پیسے گھن کے اسلام اور دین دا گستاخیاں تے بے ادبیاں کھڑے کریندن۔ ہک پاسوں رب فرمیندے میں کنے اونویں ݙرو جیویں ݙرݨ دا حق ہے، ٻئے پاسوں اے بے ایمان ہن، دعویٰ مسلمانی دا، دعویٰ مسلمانی دا، نہ نبی کوں چھوڑیندن، نہ نبی دی آل پاک کوں چھوڑیندن، نہ نبی دے اصحاب کبار کوں چھوڑیندن، نہ حضور دے چار یاراں کوں چھوڑیندن۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ۔ کتاب الشفاء دے اندر قاضی عیاض مالکی رحمۃ اللہ تعالی علیہ نے حدیث پاک نقل کیتی ہے۔ حضور فرمیندن، اے جیڑھے میرے چار یار ہن نا، کون؟ ٻول ٻول، آندے ہی نہ آندا، ہݨ تہاݙی کیا سݨی؟ پہلے نمبر تے، یار شاہ صاحب توں چپ کر، میں تیکوں آکھے بھلا، اے مارکا جو ٻیٹھے نہیں، تیکوں حضور دے پہلے یار دا ناں ہی نہیں آندا۔ پہلے نمبر تے صدیق اکبر، اے حضور دا پہلا خلیفہ، میرے نبی دا سکا سوہرا، ایندی شہزادی تے لخت جگر، جیندیاں اللہ پاک نے تعریفاں قرآن پاک دی سورت نور 18ویں سپارے آپ بیان فرمائے۔ اے حضور دی گھر والی، اے حضور دا پہلا خلیفہ، حضور دا پہلا یار، حضور دا سوہرا، ݙوجھا خلیفہ عمر پاک، ایندی شہزادی تے لخت جگر بی بی حفصہ رضی اللہ تعالی عنہا، تیں میں مسلمان دی اماں سئیݨ، میرے نبی دی گھر والی۔ اے حضور دا سوہرا، اے حضور دا ݙوجھا خلیفہ۔ عثمان غنی، اے میرے نبی دا ڄماترا، ایندے گھر دے اندر میرے نبی دے ݙو شہزادیاں، ایندی جنج میرے نبی دے بوہے تے ݙو واری تشریف گھن ڳئی ہے۔ چپ کر بھائی، چپ کر بھائی، تیݙے پچاوݨ توں صدقے ایمان نال۔ او سنیا، تئیں انہیں حضور دے چار یاراں نال سچی محبت کیتی ہووے ہا، اے اڄ کالے تیلے تیکوں لڳے ودے ہوون ہا۔ توجہ ہے؟ اے ساکوں اتھاں سٹے جاندا بھائی کہ سپرے ہاں کرݨ دی لوڑ پووے ہا۔ نہیں سمجھ آوݨی۔ اچی آواز نال سبحان اللہ۔ عثمان غنی، میرے نبی نے ایکوں ݙو شہزادیاں عطا فرمائن، ݙو دفعہ جنج میرے نبی دے بوہے تے ڳئی ہے۔ اے تریجھا خلیفہ ہی وی، حضور دا تریجھا یار ہی وی، حضور دا داماد ہی وی۔ ہیں واسطے اسلام دے اندر ایندا لقب ہے ذوالنورین، ݙو نوریں آلا۔ ݙو نوریں آلا۔ او کتھوں ݙو نوریں آلا؟ ݙو شہزادیاں میرے نبی دا جو آیا، تہوں ݙو نوریں والا بݨ ڳیا۔ اے ݙو شہزادیاں عثمان دے گھر آون، او ݙو نوریں والا بݨ ونڄے۔ جیندا نور ہے، اونکوں جیڑھا نور نہ منے، او کݙے ویسی؟ ݙس۔ توجہ ہے؟ اونکوں جیڑھا نور نہ منے، توں جنازے ہوندے پچھوں پڑھدیں، نمازاں ہوندے پچھوں پڑھدیں، ٻال ہوندے مدرسے بھیڄیندیں، کھلاں ہونکوں ݙیندیں، داݨے اݙاہیں پچیندیں، توں، تیکوں میں سنی آکھاں؟ چپ کر بھائی، میݙے اتے ڈھیر بندے ناراض ہوندن، ڳالھیں کھریاں کرݨیاں ہوندن۔ اچی آواز نال سبحان اللہ۔ توجہ ہووے تاں اڳلی ڳالھ کراں چا۔ اے میݙے نبی دا پہلا ڄماترا، چوتھا خلیفہ، میݙے نبی دا چوتھا یار علی المرتضیٰ۔ اے میݙے نبی دا ݙوجھا ڄماترا۔ ہݨ سݨ حدیث پاک، میݙے نبی فرمیندن، انہیں میݙے چار یاریں وچوں ݙو میݙے سوہرے ہن تے ݙو میݙے ڄماترے ہن۔ ݙو میݙے سوہرے ہن، ݙو میݙے ڄماترے ہن۔ او تساں میݙے نہ سوہرے کوں پٹا ہے تے بھونکا ہے، نہ میݙے ڄماترے کوں کجھ آکھا ہے، ورنہ ݙیہاڑے قیامت ہے، میݙے سوہرے، میݙے ڄماترے تہاݙا گریبان پکڑیسن تے مولا دی بارگاہ اچ ونڄ عرض کریسن، اللہ سئیاں، اساں بے قصور ہاسے، تیݙے نبی دے قدماں تے تن من دھن سب کجھ اساں قربان کر کے دین انہاں تک پہنچایا ہا۔ اے ساکوں پٹیندے ہن، بھونکدے ہن، پݨدے ہن، یا اللہ، ساکوں انہاں کنے انصاف گھن ݙے۔ ساکوں انہاں کنے۔ پچھے کیا کریساں مولا دی بارگاہ وچ؟ کیویں گریبان کولوں ہتھ چھڑویسیں؟ وݙا توں خدا کنے ݙریا ودیں، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ۔ میں کنے اونویں ݙر جیویں ݙرݨ دا حق ہے۔ میں کنے اونویں ݙر جیویں ݙرݨ دا۔ توجہ ہے؟ عزیزان محترم، میݙے نبی دا فرمان ہے، اے تہاݙا صدقہ خیرات تہاݙے ہتھاں دی میل تے کچیل ہے۔ تہاݙے ہتھاں دی میل کچیل ہے۔ اے یتیم کوں ݙیو۔ توجہ کائے نہیں، میں کیا کراں؟ او 10 وڄے میں مکاوݨے، میں تیرا چیز چھوڑ ݙیوݨے۔ میݙو ݙیکھ کے اچا آواز نال سبحان اللہ ہک واری سݨاویں تاں میں تاں پتہ لڳے جاڳدا ٻیٹھے۔ اے صدقہ تے خیرات تہاݙے ہتھاں دی میل ہے۔ اے یتیم کوں ݙے، بے شک ݙے۔ مسکین کوں ݙے، غریب کوں ݙے، مزدور کوں ݙے، بے شک ݙے۔ مسافر کوں ݙے، بیوہ عورت کوں ݙے، یتیم ٻچی دا ناش بݨا۔ اے صدقہ تے خیرات تے زکوٰۃ ݙے پیا، پر میݙی آل دے کہیں فرد کوں، سید کوں اے صدقہ نہ ݙیویں، تیݙے ہتھاں دی میل کچیل میݙی آل پاک واسطے حرام ہے۔ میݙی آل پاک واسطے حرام ہے۔ ہݨ اساں نبی دا فرمان منوں یا اے جیڑھا گݙے تے چڑھ کے فجر نال آپ ٻوہا کھڑکیندے، میں سید ہاں، یارھی والے دی اولاد ہاں، ایندا آکھاݨ منوں؟ ٻول، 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 ٻول۔ ڳالھ ہے حق سچ دی۔ میں آکھاں غلط ہݨ گولی مار، ورنہ یاد رکھ، جیڑھا میݙے نبی دا ناں گھندے جو میں آل مصطفیٰ ہاں، میں پنݨ آیا، میکوں صدقہ ݙے، میں یارھی والے دی اولاد ہاں، ٻنہیں کوں بھانویں ݙیندا کھڑا میں، اینکوں نہ ݙیویں، ورنہ اللہ ناراض تھیندی ہے، رب دا رسول ہی ناراض تھیسی۔ توجہ ہے؟ اے ہݨ کیا کریسی؟ اتھوں گھدی ویسی، میݙا ڄٹ آکھسی سید جو ہے یار، سید، آل رسول ہے، آل رسول ہے۔ اے ٻنہیں کوں کلو داݨے دا ݙیسی، ایں گݙے والے یار کوں 5 کلو چا ݙیسی۔ اچی آواز نال سبحان اللہ، سبحان اللہ۔ سید جو تھیا، گناہ کیتے، حرام ݙتے، اوندا گھنݨ حرام، تیݙا ݙیوݨ حرام۔ میݙے نبی دا فرمان ہے، میں کتاباں ݙکھاوݨ کوں تیار ہاں۔ توجہ ہے؟ جݙاں اہل بیت اطہار دا قافلہ کربلا اچ واپس کوفے دو ڳئے نا، بے ایمان گھن کے ڳئے کوفے۔ جݙاں سوہݨے نبی دے خاندان دا ایک قافلہ کوفے دے بازار اچ پہنچے نا، ہݨ اتوں کھڑ کے عورتاں پنڈوں ستوں چھوارے سٹیندیاں کھڑیاں ہن، چھتیں توں چڑھ کے۔ بی بی زینب رضی اللہ تعالی عنہا جیڑھی پوری کوفے دے عورتاں دی سردار ہئی، پورے کوفے دے عورتاں دی استاد ہئی، استاد، کیونکہ مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ نے کوفہ دارالحکومت بݨایا ہا تے بی بی زینب اے مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دی لخت جگر ہن۔ اے اوں ویلے اتھاں ٻہہ کے تفسیر پڑھیندیاں ہن تے پورے کوفے دیاں عورتاں آ کے بی بی زینب کنے تفسیر دا علم حاصل کریندیاں ہن۔ جݙݨ بی بی زینب رضی اللہ تعالی عنہا نے ݙٹھے کہ اتوں عورتاں پنڈوں چھوارے ستوں سٹیندیاں کھڑن، آپ نے بڑی گرجدار آواز دے وچ، کیوں گرجدار آواز آئی؟ دھی جو فاتح خیبر دی آئی۔ او علی پاک، جئیں کئی مݨ وزنی خیبر دا دروازہ، جیکوں 40 بندے ہلا ہی نہیں سڳے، پٹس، ہک ہتھ اچ دروازہ ہے، ٻئے ہتھ اچ تلوار ہے، ڈھال بݨا کے دروازے کوں انہاں دے نال، یہودیں نال لڑدا رہ ڳئے۔ ایں طاقت والے شیر خدا دی لخت جگر، صبر و رضا دا پیکر۔ شہزادہ علی اکبر کوں کسدا ݙیہدی رہ ڳئی، ہنج نہیں سی سٹی۔ قاسم شہزادے کوں کسدا ݙیہدی رہ ڳئی، ہنج نہیں سی سٹی۔ علی اصغر کوں کسدا ݙٹھس، ہنج نہیں سی سٹی۔ اور زین العابدین بیمار ہن، صبر کیتس انہاں دی بیماری کوں ݙیکھ کے۔ غازی عباس دے بازو کٹیندے ݙیہدی رہ ڳئی، ہنج نہیں سی سٹی۔ امام عالی مقام دی گردن کٹیندی رہ ڳئی ہے، گھوڑے جناب اتے بھڄدے ݙیہدی رہ ڳئی، ہنج نہیں سی سٹی۔ ایں صبر دے پہاڑ بی بی زینب جݙاں ݙٹھے نا کہ عورتاں اتوں پنڈوں تے چھوہارے تے ستوں کھڑا سٹے، گرجدار آواز نال دڑکا ݙے کے آکھیسی، خبردار، اے تہاݙا پنڈوں، اے تہاݙے چھوہارے، اے تہاݙے ستوں، اے تہاݙا صدقہ تے خیرات، تہاݙے مسکینیں، غریبیں، یتیمیں، بیواویں واسطے جائز ہن، آل مصطفیٰ۔